هڪڙو راجا پنهنجي ان راج محل جي اندر ئي هڪڙو ڇوٽو سو سروور ٺارايو، بڙهيا ڏاڍو سندر، ۽ ان ۾ ڪجهه مڇليون به هيون. راجا بلڪل نيم ڪڙا ٺاهي ڇڏيا ڪي ڪوئي به مڇلين کي پڪڙي نه، انهن کي تڪليف نه ڏي، کاڌي پيتي جو خوب ڌيان رکندو ۽ روز اتي سير ڪرڻ جي لاء راجا ايندو. سڀنين کي نيم خبر هيو، ڀائي راجا سروور وٽ ايندو آ ۽ ڏاڍا ڪڙا نيم آهن، اگر ڪوئي به ڇيڙڇاڙي ڪندو، مڇليون پڪڙڻ جي ڪوشش ڪندو يا سروور کي خراب ڪندو ته راجا ان کي مرتيو ڏند ڏيندو. ڪوئي به اتي آس پاس گهمندو به نه. هڪ ڏينهن هڪڙو مڇوارو اهو گهمندي گهمندي اتي پهچي ويو. ان کي به جانڪاري هئي، پر ان کي لڳو ڪي راجا ته هن مهل منجهند جي سمي ايندو ڪونه، ها مان جال وڇايان ٿو، بڙهيا چڱي طرح ڪجهه مڇليون ڦاسي پونديون هئي، ڪمائي ٿي ڪونهي، ڪجهه پئسو پائي آهي ڪونه، بس مڇليون پڪڙي ٿو وٺان، مان بچي ويندم، ڪوئي تڪليف نه ٿيندي. ان جال وڌو، ايتري ۾ آواز آئي ڪي راجا سواري تي نڪتو آ، گهوڙن جي آواز آئي ته گهٻرائجي ويو ڪي اري راجا اچڻ وارو آ، مون کي ڏسندو اهڙي حالت ۾ ته پڪڙي وٺندو ۽ ڇا ڏيندو سزا، سڌو موت، ڦاسي تي چاڙهيندو. ڏاڍي چنتا ٿي، ڇا ڪيان، ڇا ڪيان، ڇا ڪيان. اوڏي مهل هن کي اچانڪ هڪڙي ڳالهه ياد آئي، هڪڙو ڪجهه من ۾ خيال آيو ڪي راجا سنتن کي ڏاڍو مان ڏيندو آهي. راجا جي شرڌا سنتن ۾ ڏاڍي آهي. هن ڇا ڪيو، پنهنجا ڪپڙا لاٿا، انگوڇو ڪيول هڪڙو پاتو، اتي جيڪي مٽي هئي، ها، اهو ترنت کڻي ڪري ڪجهه مستڪ تي لڳايائين، شرير تي لڳايائين، هڪڙو تلڪ کڻي ڪري لڳائي ڇڏيائين ۽ ڌيان ۾ ويهي رهيو. يعني سنت ٺهي ويو. چئو هري رام. ۽ سنت ٺهڻ ۾ ڪوئي وڏي ڳالهه ٿوري آهي. سنت ٺهڻ ۾ ڪوئي وڏي ڳالهه نه آهي. ڀيتر سنت ٿيڻ ۾ ڏاڍي وڏي ڳالهه آهي. چئو هري رام. ڏاڍي وڏي ڳالهه آهي. سنت ڪنهن چولي جو نالو نه آهي، سنت ته سڀاء کي چيو ويو آهي. ڪپڙا ڪهڙا به هجن، اڙي هڪڙو ئي ٿان ايندو آهي جنهن مان سنساري ماڻهو شرٽ ٺهرائيندو، هڪڙو ئي ڪپڙو اهو جنهن ۾ سنت پنهنجو ڪرتو ٺهرائيندو. ڪپڙو ته اهو ئي آهي، ڪپڙي جو ته فرق نه آهي. چئو هري رام. پوء فرق ڇا ٿي ويو؟ فرق سوڀاء جو آهي. چئو رام. اهو ٺهي ويو سنت. راجا جي نظر پئي، راجا ته سنتن کي ڏاڍو مان ڏيندو، سمان ڏيندو. ان ڏٺو، چيائين، اري منهنجي باغيچي ۾ منهنجي سروور جي ڪناري ڪوئي سنت ويهي تپسيا ٿو ڪري. ترنت راجا لٿو، وڃي سڌو ڏنڊوت پرڻام ڪيائين. پرڻام ڪري ۽ هو ته سنت پنهنجي ڌيان ۾ هيو، هن کي ته گهٻراهٽ ٿئي ڪي متان نه راجا مون کي پڪڙي وٺي، سڃاڻي وٺي ڪي انهي نگر جو رهڻ وارو آهيان، مڇوارو آهيان. هن کي ڏاڍي چنتا ٿي، اکيون ئي نه کولي. راجا هن کي پرڻام ڪيو، چيو، ڀئيا انهن کي پريشان نه ڪجو، آرام ڪرڻ ڏيو، هتي ڀڳتي ڪرڻ ڏيو، ويهڻ ڏيو. ۽ اوڏي مهل راجا هڪڙو قيمتي ڪجهه سون جو ان هار پاتو هيو، چين پاتي، هو گلي مان لاهي ڪري هار سڌو سنتن جي چرڻن ۾. ۽ اتان راجا پنهنجي سواري کڻي هلي ويو. پوء هڪ اک کولي هو ڏسڻ لڳو، ڀائي راجا ويو ڪي نه؟ جاتي راجا جي سواري غائب ٿي هلي ويو راجا. پوء هن کي جان ۾ جان آئي، لنبي لنبي هن سواس وتي. چئو هري رام. ڏٺائين ته سون جو هار پيو آ. من ۾ اهو ئي ويچار آيو ڪي اري مان ڪيول نقلي سنت بڻيو آهيان، نقل ڪئي آ. هي بس مٽي کڻي ڪري لڳائي آ مٿي تي، ڪپڙا ٿورا لاٿا آهن، انگوشو ڪيول پاتو آ ۽ ڌيان جو ڪيول ناٽڪ ڪيو آ. ڀيتر ته مون کي چنتا ئي هئي ڪي راجا ڏسي نه وٺي، سڃاڻي نه وٺي. ڪيول ڀڳتي جو ناٽڪ ڪيو آ ته اصلي راجا هتي هار رکي ويو آ. چئو هري رام. ۽ اهڙو هار ڪي مان ڪڏهن ڏٺو نه آهي. مون کي ته هاڻي جيون ۾ ڪوئي ڪم ڪرڻ جي ضرورت نه پوندي. جيڪر مان ڀيتر کان سنت ٺهي وڃان ۽ سچو ڀڳت ٺهي وڃان ته پوء ته منهنجا ٻيڙا پار آهن. چئو هري رام. پوء مون تي ڪيڏي ڪرپا ٿيندي. اڄ نقلي سنت ٺهيو آهيان ته هتان جو راجا مون کي ڏسي ويو، مون کي پرڻام ڪري ويو، مون سان سوڀاويڪ ان جو پريم پيدا ٿي ويو، مون تي اپهار ڏئي ويو. اري جيڪر مان سچو ڀڳت ٺهي وڃان ته اصلي راجا به مون تي راضي ٿي ويندو. چئو هري رام.